کنیں کہ اودا تعلیم ءِ سرا بندش کہ استیں جنگ بوگا ایں، ہما چیزے عناصر کہ استاں نہ لوٹاں نودربر وانگجاہاں برواں یا آ بواناں و چیزے در ببراں، وتی باندات ءَ کہ استاں رژنا بکناں۔ اے درگت ءَ ما گپ و تران کنیں، مئے گونا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ہمراہداری کنگ ءَ ایں۔ آئی ءَ چہ جست کنیں کہ اے مزنیں مچی کہ استیں، ایشی تہا مختلفیں، زند ءِ مختلفیں پڑاں چہ سیادی داروکیں مردم ہوار بوتگاں، تو آنی چے لوٹ و ڈیمانڈ بوتگاں، تو آیا پرائیویٹ اسکول ءِ نی صدر و یا ایسوسی ایشن ءِ صدر اے روانک ءَ ہوار بوتگاں، اے توکا سیاسی گلانی رہشون ہم بوتگاں، تو چے گوشگ بوتا و اے روانک کہ استیں، آ دیمترا ہمے وڑا کشگ بی یا آنی چے مطالبہ بوتگاں، گپ و تران کنیں، ماجد صمد مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ السلام علیکم ماجد۔ وعلیکم السلام جی۔ ماجد، انچو کہ زاہد آسکانی ءِ کوش ءِ خلاف ءَ یا آنی ہما کشندہانی دزگیر نہ کنگ ءِ خلاف ءَ یا پرائیویٹ اسکولز کہ استاں آنی عدم تحفظ ءِ خلاف ءَ مزنیں ریلی کہ استیں کشگ بوتا، تو آنی بنیادی لوٹ و ڈیمانڈ کہ استاں چے بوتگاں، آ چے گوشتا و چے لوٹ کتا چہ انتظامیہ و سرکار ءَ؟ ہاں جی، الطاف جان، چونکہ تو گوشتگا کہ ادا تربت ءِ توکا اے چنی ایشی کہ تربت ءِ توکا پرائیویٹ اسکولز ایسوسی ایشن نیمگا کہ ایشانی چیر دستی ءَ کہ اے روانک کشگ بوتگا، اے تربت ءِ توکا اولی رند ایں کہ پی ایس اے ءَ اے وڑیں مزنیں ٹوہیں روانک کشتا۔ اے روانک ءِ توکا ایشانی مول و مراد ہمے بوتگاں، ایشاں انتظامیہ و سرکار ءَ گوں ہمے لوٹ کتگ کہ اے گوادر ءِ توکا کہ زاہد آسکانی کہ آ کشگ بوتگا، آئی ءِ کشندہ تنی وھدی دزگیر کنگ نہ بوتگاں، آ کشندہ دزگیر کنگ بہ بنتیں۔ و کیچ ءَ تو کیچ ءَ چہ ہوار مکران ءَ ہرچی کہ در سرکاری کہ وانگجاہ استاں، پرائیویٹ اسکولز استاں، آ پہریزگ بہ بنتیں، آ تنی وھدی پہریزگ نہ بوگا آیانی و ہرچی کہ استاد کہ استاں، نودربر کہ استاں، آیانی جان ءِ رکینگ ءِ واستہ انتظامیہ ءِ نیمگا چہ، سرکار ءِ نیمگا چہ ہچ وڑیں گامگیج چست کنگ نہ بوتگ، ہچ وڑیں پالیسی دیما نیتکگ۔ پمیشکا آہاں ادا مرچی تربت ءَ زیکی روچ ءَ کہ روانک کشتگ ءَ، روانک ءِ دوران ءَ کہ ایشاں بازیں پلے کارڈ ہم گون بوتگ، بینر ہم گون بوتگ، ایشاں یک پرامنیں و ہاموشی ءِ گوما ایشاں احتجاج کتگ ءَ۔ اے احتجاج ایشانی تربت ءِ ڈگری کالج ءَ چہ در اتکگ ءَ، ادا تربت ءِ بازیں دگانی سرا چہ اتکگ ءَ، ایشاں ہچ وڑیں نعرہ نہ جتا، نہ کہ دگہ اوگام بوتگاں، نہ کہ سیاسی اوگام بوتگاں، ہچ وڑیں اوگام نہ جتا۔ ایشاں صرف وتی احتجاج ریکارڈ کنگی بوتا، ایشاں ہاموشی گوما اتکگاں دگانی سرا چہ وتی احتجاج کتا، احتجاج ءَ چہ پد تربت ءِ پدا ہما کہ ڈگری کالج ءِ کہ لیبی پٹ کہ استے، ہمودا آ شتگاں، آودا ایشاں زہرشانی درشان کتگا، ہمودا یک مچی برجم داشتگا۔ پدا اے مچی ءِ توکا چی، ہرچی کہ ادا کیچ ءِ سیاسی پارٹی کہ استاں، سیاسی پارٹیانی نیمگا چہ آیانی رہشون اتکگ اتاں، آیانی باسک اتکگ اتاں، اے مچی ءِ توکا بھی ہوار بوتگاں۔ ایشانی رہشوناں اودا گشتانک ہم داتگا، ہرچی کہ پرائیویٹ ایسوسی ایشن ءِ کہ اے روانک استیں، روانک ءِ لوٹ کہ استاں، ایشانی لوٹانی پلہ مرزی کتگا، اے سیاسی ہرچی کہ رہشون کہ استاں، آ ہم ہمے گپ گوشتگا کہ اے کہ ہرچی کہ زاہد بلوچ کہ استے کہ پرنسپلے بوتا، آئی ءِ ہچ وڑیں سیاسی گلاں گوں تعلق نہ بوتا، سیاسی ایکٹیویٹیز آئی ءِ ہچ وڑیں نہ بوتا۔ آ ایوکا صرف وانگجاہ و نودربرانی تعلیم دیگا گوں آ ہمے پڑ ءِ توکا ہمگرنچ بوتا۔ آئی ءَ را کشگ بوتا، آئی ءِ کشندہ دزگیر کنگ بنت کہ چونیں مردماں کجام دست بوتا، آ دست ءَ را پدر کنگ بوت۔ ایشاں ہمے گپ گوشتگ کہ تنی وھدی سرکار ءِ نیمگ ءَ وڑیں ہاموشی کہ استیں، تو اے ہمے ہاموشی ءِ سوب ءَ چہ کہ پنجگور ءَ کہ اسکول بند کنگ بوتگاں، پدا اے گوادر ءَ اے اتکگاں، گوادر ءَ چہ آ گوشاں کہ مارا ہمے ترسیں کہ کیچ ءِ توکا بھی اے وڑیں چہ کہ اے فکر استیں، اے ردیں سوچ استیں، ادا ردوم مزورتی، ادا اے وڑیں نگیگیں جاورھالے دیما نئیت۔ تو ماجد، آیا انچو کہ تربت ءَ مزنیں کساسے ءَ پرائیویٹ وانگجاہ کہ استاں موجود اَں، تو تربت ءَ انچیں خوفے یا بیمے گندگ بوگا ایں یا ہما اسکولانی سروک محسوس کنگا اَں کہ ہمے وڑیں واقعہ پیش اتکاں؟ جی الطاف جان، یک ایشیں کہ ادا کیچ ءِ توکا ویسے ہی یک ترس و بیمے ماحولے ہستیں، ادا بازیں عام مردم کہ ہستاں، آ سک باز ترس و بیمے آماچاں۔ کیچ ءِ اے ترس و بیمے ماحول ءِ تہا کہ ادا مردم سر عام سرکاری ہرچی کہ نزوری ہستاں، آیانی بابت ءَ گپ جت نہ کنتیں، سرکاری ہرچی کہ ردی ہستاں، ہما کہ غلطیں پالیسی ہستاں، ایشانی سرا مردم سر عام گپ نہ جننتیں، سک باز ترسنتیں۔ ہمے حوالہ چہ ادا اے کیچ ءِ توکا چہ سیاسی پارٹیانی نیمگا چہ بھی اے وڑیں روانک کشگ نہ بیتیں، ترس و بیمے ماحول ءِ سوبا چہ۔ اے مردماں کہ اے کہ پرائیویٹ اسکول ایسوسی ایشن والا کہ یک روانکے کشتا، اے مجبور بوتگاں، اشاں روانک ءَ را کشتا، اشاں چہ پیسر اے شتگاں ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ، اودا گوشتا کہ بھئی اے دزگیر، چہ کشندہ دزگیر کنگ بہ بیتیں، مارا رکینگ ءِ واستہ شما وتی پالیسیاں دیما بیارے، شما گامگیج چست بکنے۔ نوں پمیشکا پرائیویٹ اسکول ایسوسیئیشن والا اے مجبور بوتگاں، ایشاں روان کشتا، اے گوشن کہ ما سک باز مجبور آں، پرچہ کہ ما سک باز ترس و بیمے آماچاں، مئے چی کہ استاد ہستاں، مئے نودربر کہ ہستاں، آ سک باز ترس و بیمے آماچاں، پرچہ کہ اے کہ پنجگور ءَ کہ ویل بوتگاں، یکشلا پنجگور ءَ چہ پد اے کہ گوادر ءِ توکا کہ پرنسپل جنگ بوتا، آ گوشن کہ یک نگیگی جاورھالے کہ دیما بیتیں، یا کہ ادا پرنسپلے جنگ بیتیں، یا کہ استادے جنگ بیتیں، یا کہ یک اسکولے سرا ارش کنگ بیتیں، اے گامگیج ءَ چہ پیسر گڑا انتظامیہ وتی گامگیجاں تیز بکنتیں کہ بھئی چونیں مردماں کہ ادا مکران توکا تعلیم ءَ را دیما برگ نیلاں، تعلیمی دیمروئی ءِ خلاف انتیں، اچ کہ در سرکاری اسکول کہ ہستاں، آ صرف نودربراں وانینگا، آیانی ہچ وڑیں سیاسی مقاصد نیستاں، آیانا وانینگ نیلگانتیں، گڑا سرکار پرچا گامگیج چست کنگ نہ انت؟ پمیشکا اوشاں ما سک باز ترس بیمے آماچاں، ما اوشاں یک قیمتیں جان ءِ ضائع کنگ ءَ چہ پیسر سرکار انتظامیہ گامگیج چست بکننت۔ آوانی ہمے گوشگ ءَ کہ تنی وھدی سرکار ءِ نیمگ ءَ چہ صرف ہمے مارا تسلہ دیگ بوتگ کہ ما شمارا سیکورٹی دیاں۔ تنا اوشاں کہ سیکورٹی دیگ یک لیویز و پولیس ءِ دو مردم مئے اسکول ءِ دپا اوشتارینگ کافی نہ۔ سرکار اے کہ ہما قوت کہ ہستا، ہما قوتانا پدر بکنت، ہمے قوتانا بداریت، یک شریں حکمت عملی پالیسی جوڑ بکنت۔ تاکہ ما ہما پالیسی حکمت عملی بنیاد ءَ چی ما و انتظامیہ ہور ما کار کت بکنیں۔ تو انتظامیہ کہ ہستیں، انچو کہ تو انتظامیہ گپ جاہ چیزے یقین دہانی داتا، تو انتظامیہ عملی اقدامات زورگے صرف سیکورٹی نہ، دگہ عملی اقدامات زورگے یقین دہانی نہ دائیں تا پرائیویٹ اسکول ایسوسی ایشنز ءَ؟ جی البت جی، ادا ایشانی جندا، پرائیویٹ ایسوسی ایشن کہ ہستاں، ایشانی یک ڈل یا کہ گوستگیں روچ ءَ ادا تربت ءَ کہ ڈپٹی کمشنر ءَ گوما ایشاں گند و نند کتگ ءَ، ایشی توکا کہ گوادر ءِ پرنسپل کہ ہمے جنگ بوتگ ءَ، زاہد آسکانی، آئی ءِ برات ہم اے ڈل ءِ توکا ہوار ات، پی ایس اے ءَ ایشاں ہمودو ملاقات کتگ ءَ و ایشاں ہمے گوشتگ ءَ کہ ڈپٹی کمشنر صاحب مارا ہمے سدکی داتگ کہ ما صرف شمارا سیکورٹی دیاں۔ و ما مرچی ڈپٹی کمشنر ءِ جند ءَ ما آئی کارگس ءَ شتگ اتیں، ما آئی ءَ جست کتگ ءَ کہ اے تنی وھدی کہ نگیگیں جاورھال کہ ہستاں، اے ترس و بیمے آماچاں، شما اشانی تحفظ دیگ ءِ واستہ اسکولانی کہ ہما پاریزگ ءِ ہاترا شما چی گامگیج چست کنگ ءَ؟ آہاں صرف ہمے گپ گوشت کہ پی ایس اے نیمگا چہ اگر ہرچی کمک کہ لوٹاں، ما اشانا کمک دیاں، اگر سیکورٹی لوٹنت، ما اشانا پولیس ءِ لیویز ءِ سیکورٹی دیگ ءَ تیار ایں۔ بلے پی ایس اے نیمگا ہمے گپ گوشگ بوگا انت کہ تنا وھدی سرکار اگاں اے مردمانا پٹ و پول مکنتیں، در مگیشیتیں، و صرف یک دو پولیس ءِ سیکورٹی ءَ چہ جیڑہ گیش گیوار نہ بیتیں۔ ادے سیاسی کسی پارٹی ہستاں، ایشاں بھی کہ گشتانک داتگا، ایشاں مئے گوما ہم گپ جتا، آئی ہمے گپ گوشگاں کہ انتظامیہ ذمہ داری بیتی کہ مطلب اسکول کہ ہستاں، نودربر کہ ہستاں، ایشانی رکھینگ انتظامیہ ریاست ذمہ داری انت۔ اگاں اے وڑیں مردم کہ ہستاں کہ ادا تعلیم ءَ را تباہ کنگ لوٹنتیں تو انتظامیہ ذمہ داری بیتیں کہ اے کہ انٹیلیجنس ادارہ کہ ہستاں، ایشانی گوما ہمگرنچی بکننت کہ آیانی ذریعہ چہ معلوم بکناں کہ بھئی چونیں قوتاں کہ ادا اے وڑیں اسکولان بیہار دیگاں و اسکولان سرا ارش کنگا انت، ادا پرنسپلان جنگا ہاں، ایسے اچی کہ پرائیویٹ کہ اسکول ہستاں، ایشان ٹارگٹ کنگ بوگا انت، تاکہ زانگ ببیتیں چونیں قوتاں، تاکہ ہمے قوتانی سدباب کنگ ببیتیں، ایشانی خاتمہ کنگ ببیتیں۔ تنی وھدی اے وڑیں ترندیں گامگیج چست کنگ مہ بیتیں، اے دستانا پدر کنگ مہ بیتیں کہ کجام دست چیریں دست انت، تو اے اسکولان تحفظ دیگ یا کہ اسکولان توکا اچ کہ نودربر و پرنسپل ہستاں، ایشانی تحفظ دیگ مشکل انت۔ اے پی ایس اے نے اچ کہ سروک ہستاں، ایشاں ہمے گپا ہم گوشتگا کہ انتظامیہ ہم گپا مارا گوشگا کہ ما شمارا پولیس لیویز مردم ما دیاں۔ اگاں پولیس و لیویز والے آ کیسے مئے اسکول دپا اوشتی، بلے مئے نودربر، مئے استاد کہ راہ روگا ہاں، آیانا سیکورٹی دیگ ءِ واستہ چی گامگیج چست کنگ بیتیں؟ تو پمیشکا ہمے گپ گوشگاں کہ اے قوت کہ چیز ہستے، اے قوت ءَ را گرودار کنگ بوتیں تاکہ اے وڑیں نگیگیں جاورھالے دیما میتیں۔ آ گوشگاں کہ ما صرف ادا تعلیم دیگا ہاں، تعلیم دیگ ءِ سبب ءَ چی کہ مارا اے سزا دیگ بوگا، مئے قصور چی انت؟ اے مچی کہ برجاہ دارگ بوتگا کہ ولے روانکے کہ اندر اتکگا، ایشانی توکا زالبولانی مزنیں کچ بھی ہوار، پرچہ کہ زالبول براہ راست متاثر بوگا، اچی کہ ٹارگٹ کنگا ہمے واسطہ کہ زالبول مواننت ہیں۔ وہی مچی کیچ تاریخ توکا کہ پیسرا سیاسی حوالہ زالبول گم بوتگاں، بلے اے تعلیمی حوالہ چی کہ جنکیں نودربرانی ہوریا، اچی کہ زالبول کہ ہستاں، آیانی بھی مزنیں کچی ہوار بوتا۔ مچی توکا چی روانک توکا، پرچہ کہ زالبول ہمے لوٹگاں کہ مارا وانگ بلے، ما وانگ لوٹیں تاکہ ما وتی اچی کہ پدریچ کہ ہستیں، آیانا شریں راہ پیش داشت بکنیں۔ جی۔ باز باز منتواریں ماجد صمد، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، ماجد صمد انچو کہ مارا صورتحال ءِ بابت ءَ اپڈیٹ کنگ ءَ، آئی گوشگ ہمیش کہ پرائیویٹ اسکول ایسوسی ایشنز کہ ہستیں، آئی سروکانی گوشگ ہمیش کہ ما عدم تحفظ ءِ شکار ایں۔ تو حکومت یا انتظامیہ ءِ نیمگ ءَ ہمے گوشگ بی کہ دو پولیس کارندہ یا لیویز کارندہ کہ ہستاں سیکورٹی ءِ ہاترا شمارا دیگ باں، بلے آنی گوشگ ہمیش کہ مارا شریں وڑیا سیکورٹی دیگ بی، پرچہ کہ پنجگور ءَ ما دیستگ کہ اسکولانی سرا ارش کنگ بوتا، پرنسپلز کہ ہستاں اسکولانی سروک آ بیہار دیگ